سڄي رات مڇر پٽي آ نه کپتي. ها يار. ڪڪڙن کي به منهنجو ماريو پٽ بس پٽ هن کي مڇر پٽي يار ڏس ڀلا ڪو ٻاهر پوليس جو گهر ٽٽو يا ڪونه ٽٽو هلون ڀلا ٻاهر پنهنجي گهر گهر وارا پريشان هوندا رات ڪاڻي ذليل ٿيا آهيون ڪيلي ۾. ها يار. ڏس مان ڪريان ڀلا ٻاهر نڪرون ڪنهن پاسي هلون ڀلا جان ڇڏايون. پوء ڀلا ڏسي چاهون. آهستي آهستي وڃجان ڦهڪو نه ڪجان متان پوليس وارو هڻي وٺي ڳچيء مان ڪيلي کڻي وڃي. اهو ڪير آ؟ اهو ڪير آ؟ اڙي پوليس اڙي نڀاڳا اڙي ته پنهنجو کپتي آ. ها پنهنجو کپتي آ. اڙي سڄي رات ائين پيو هوس. اڙي ڪٿي هو سڄي رات؟ يار سڄي رات هتي مڇرن پٽي ڇڏيو. اسان کي به سڄي رات مڇر پٽي تون ڪٿي هن پري ٻاري ۾ هجان. او پريان ڏونگر واري ڪانڊيء ۾ هوس مان. بس يار خبر ڪونه پئي. ڏي خبر پوليس آهي يا وئي؟ يار اها ڪا خبر ڪانهي. تون سما ڪري ڏس پوليس آهي يا ڪونهي ڪا ته نڪرون ٻاهر هلون. هاڻ ڏي خبر گهڻو پئسا رکيا هن تي. مل ڪوڪ مٿي ڏسان ڪڪڙ ڪارو. ڪڪڙ سائين منهنجو هر پوليس مون کان ڪڪڙ ڦريو به پر مان ان ويهي رهيس. شڪر آهي اڪيلي هو هن بچي ويا سو نه. پر سائين سڄي رات مون کي مڇرن پٽيو پر ڪڪڙ منهنجو. منهنجي ڪڪڙ کي به سڄي رات مڇرن پٽيو آ. وڏا. الا مالڪ آهي کپتين تي ڏکيا ڏينهن ايندا آهن. او وڏا ادا پوليس ڪانهي ڪا. پوليس ڪانهي. ڪانهي. هاڻي هلون ڀلا پنهنجي ٻچڙن ۾ هلون. يار توهان وڃو مان ڪونه ٿو هلان. هين؟ ڇو؟ مان ڪونه. ڇو اسين جو ويٺا آهيون. بابا اسين جو ويٺا آهيون. مان ڊڄان ٿو بابا. ڪنهن کان ٿو ڊڄين؟ پوليس کان. اڙي پوليس ڪانهي ادا سما ڪري. ڪانهي ڀاء مان ڏسي آيو آهيان به ته سستي آهيان. نه يار مان وڃان. اڙي اچ هلون ٿا ادا ائين نه ڪر گڏجي نڪرون. گڏجي اچ هلون نه گڏجي. هل. يار مان ڪونه ٿو. اڙي يار هلي ئي ڪونه ٿو ڇو؟ ڀاء هل نه. مان ڏاڍو ڊڄان. اڙي مري ويندي اڪيلي ۾ چريا. اڙي هتي رگهه ٿيندي. اچ نه هلون نه. يار مان. اڙي اچ چريا ڪونهي ڪا پوليس. اڙي سمجهائيس نه ٿو. ادا او ڀاء. اڙي مرندي. او ائين نه ڪر يار خدا کي مڃ ڪڪڙ مري ويندي پاڻ مڃ. مون هاڻ هاڻي کپتي ويو هليو. نه پوء آئون آهستي آهستي ڏسي. ڪڪڙ بغل ۾ هڻ ڪڪڙ بغل ۾ هڻ. ها ٺيڪ آ ٺيڪ آ پر هاڻ ڳالهه ٻڌ. آهستي آهستي آهستي. آئون اشارو ڪئي ته هليو اچجان. ها آهستي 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 آهستي. او ادا کپتي کپتي. هو. جلدي اچ ڪي پوليس ڪانهي ڪا. ڪير ڪونهي؟ نه نه ڪير ڪونهي بلڪل نڪري آ. آيو آيو آيو. ها ڇگو ڇگو اچ يار. ٻاهر ڪر ڀڻ. ٿورو نظر ۾. نه ڪير ڪونهي. ها ٽراپي لڳائي ٽراپي لڳائي. ها ٽراپي نه ته وري خبر پئجي وئي. ڀائو ڪيڏانهن ٿا وڃو؟ اڙي يار ڪٿان پيو اچي؟ شهر مان. ڪٿي اوسي پاسي ۾ پوليس ته ڪونه آئي نه؟ پوليس يار ڏسجڻ ۾ ڪونه آئي. ڪونه آئي نه يار. ڪيڏانهن ويا هئو؟ اڙي يار ڪلهه ويا هئاسون هوڏانهن ڪڪڙ جي محل تي سو اوچتو ڀا ڇاپو لڳي ويو. لک روپيا هن جي منهنجي شرط رکيل هئي ڪلهه لک روپيا کٽيا ها. هن ڪڪڙ تي؟ ها ها باقاعدي ڪڪڙ کي اڏي ڌڪ هڻندو آ. ۽ چاچي وٽ ڇا آهي؟ پر يار ڇاپو لڳي ويو نه. نر آ مادي آ؟ ڀائو مادي آ. مادي واري مهل تي ڇو کڻي آيو آهين؟ پر بابا هيء منهنجي ڪڪڙ ائين سمجهو ته دادلي آ. ڇا ٻڌايون ڏٺم هتي ميل تي وڏا وڏا کپتي آيا ڪڪڙ کڻي مون چيم ڀلا ٻيو نه آهي ته هن کي لڳ ڪرائي هن جا ٻچا ڪڍرايان. توکي ڪيئن خبر پئي ته هي هن کي لڳ جو شوق آ؟ پر بابا رات جو ڪنهن مهل جارن تي چڙهيو وڃي، ڪنهن مهل پٽ تي ليٽي پئي آ، ڪنهن مهل ڇا پئي ڪري. ڪڪڙ؟ بابا ڪڪڙ. مان چوان هن کي ڇا آهي؟ پوء مون کي دماغ ۾ ڳالهه پئي ته هن کي لڳ جي ضرورت آ. ها ڀائو، سوچيم ته هاڻ ڇا ڪيان؟ ڏٺم ته ڀلا واهه جا ڪڪڙ هتي به بيٺا آهن کپتي. پوء مون چيو يار اها اتان جي ڀر به ته هن جا ٻچا جيڪي ٿيندا نه هاء هاء چوان ٿو نسل جا ٿيندا هاء ڙي هاء ڪڪڙ. تڏهن آيو خوار ٿيڻ ها يار ڇا ڪيان. پوء؟ پوء بس ڏٺم ته اوچتو ائين ڪئي پوليس جو ڏٺم ڊيهڙو ماڻهو هن هيڏا هيڏا ٿورا ٿيا ته وٺي آئون ڀڳس ته ڀلا منهنجي ڪڪڙ ڪو کسي نه وڃي وٺي جو ڀڳس ته ڇا ٻڌائين. بابا. ٿي ٿي آ ڀائو اسان سان خدا جو سامان سڄي رات سڄي رات توهان ڪيلي ۾ هو. ڪيلي ۾ هئاسون پوليس به هيون جا. پوليس به هيون جا 20 25 گاڏيون موٽر سائيڪل تي پوليس وارا الڳ سڄي رات ڪيلي ۾. هي. 1.5 لک رپئي ۾ منهنجي شرط رکيل آهي. گهڻا؟ 1.5 لک. 1.5 لک رپيا. هي هيئن ڪري اڏي وڙهندو آهي منهنجو پيارو ڪڪڙ، هيئن ڪري هڻندو هڪڙي کڙائي، ڪڪڙ سمجهو ڪلاٽي کان وڃي ڪرندو. 2 لک رپيا ڪلا کٽيا ها، 2 لک رپيا، پر يار نصيب ڪونه هو. اهو به ڀلا شڪر ٿيو بچا ٿي ويو، جو ڪيلو هيو جو پاسي ۾ ڀڄي عزت بچائي ها، جي نه ته ڪڪڙ سميت اسان به جيل ۾ اچون ها. اهو به يار وري پڪ ٿو ڏي نه ته پوليس ڪانهي. ڪونهي، پوليس ڪونهي. ٻاهر پوليس ڪونهي. صحيح ٿو چئين نه؟ ٻاهر پوليس ڪانهي. يار نه نه، ٻاهر ڪونهي. پوءِ اسين گهر وڃون نه ڀلي، ان تي وري پوليس اڳيان ڦري. نه نه، ڪانهي پوليس. ٺيڪ آ، هاڻي تنهنجي آسري تي وڃون ٿا اسين. بيخود کان هليا وڃو، ڪجهه ڪونهي، هليا وڃو، پوليس ڪانهي ڪا، وڃو وڃو. پڪ نه؟ ها ها، بس هلو. ڀائو، پڪ ٿو چئين؟ پڪ پڪ. الله خير ڪندو. ٺيڪ آ، ٺيڪ آ، مهرباني. هلو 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 هلو، ڀاڳا، هل هل.